للہ رب العالمین۔ الصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین۔ صلوات۔ وعلی اخیہ ووزیرہ وخلیفتہ وابن عمہ امیر المؤمنین۔ صلوات۔ وعلی سیدۃ الجلیلۃ المخدومۃ المقدسۃ الطاہرۃ المطہرۃ العالمۃ العاملۃ الصدیقۃ الکبریٰ المدفونۃ سرا۔ جݙاں دفن ہوئی، ڈھلی ہوئی رات آئی۔ بسم اللہ۔ والمغصوبۃ جہرا، جݙاں لٹی چٹا ݙینہہ آئی۔ سیدۃ نساء العالمین، اکھاں بند کر کے صلوات۔ علماء آہدن بیمار نہیں، مظلوم دی دھی دکھیا اے۔ اوں ویلے تھی بیمار ڳئی ہئی جݙاں نکھڑن بھیݨ۔ اوں ویلے تھی بیمار ڳئی ہئی جݙاں نکھڑن بھیݨ۔ بسم اللہ بابا۔ علماء آہدن بیمار نہیں، مظلوم دی دھی دکھیا اے۔ اوں ویلے تھی بیمار ڳئی ہئی جݙاں نکھڑن بھیݨ۔ اوں ویلے تھی بیمار ڳئی ہئی جݙاں نکھڑن بھیݨ۔ دعا منگی کر، شالا بھیݨیں توں بھرا بے موسمے نہ نکھڑن۔ اوں ویلے تھی بیمار ڳئی ہئی جݙاں نکھڑن بھیݨ۔ میں صدقے ونڄاں جینکوں ٹردے اٹھ تاں گھدا قبر وی۔ لہائے کھڑ ویکھ سارے۔ جیڑھی آہدی ہئی توں نہ رو، میں لہہ ویندی ہاں۔ جیڑھی آہدی ہئی توں روندا ہیں، قاسم کوں۔ سڄݨاں دی ٻہہ خواب تے ڳئی اے دکھیا۔ کھڑ ویکھ سارے سڄݨاں دی ٻہہ خاک تے ڳئی اے۔ آہدی ہئی توں نہ رو، میں لہہ ویندی ہاں۔ آہدی اے جݙاں سہرا پاویں، کݨ ویہہ کے سارے سڄݨاں دی ٻہہ خاک تے ڳئی ہے۔ دھی آلے پیو دے سامݨے کھڑی ہے، سر جھکا کے آہدی کھڑی ہے، تمہیں مندیاں ہن اوکھے پندھ صحراواں دے، تیکوں کوئی تکلیف نہ ݙیساں۔ میکوں شوق ہے ویر دی شادی دا، میں پیدل ٹردی ہاں۔ شوق ہے ویر دی شادی دا، میں پیدل ٹردی ہاں۔ بی بی آہدی ہے، میاں ویر اکبر دی رودنری کوں میں تحفے پیش کریساں۔ میݙے درد جگر دے مک ویسن جݙاں ویر کوں سہرا۔ درد جگر دے مک ویسن جݙاں ویر کوں سہرا۔ سوہݨے رنیو، غازی دی اماں کوں پتہ لڳا ہے بادشاہ امام حسین علیہ السلام وطن چھڑیندن۔ میں بسم اللہ، میں بسم اللہ۔ سرکار وفا دی پاک اماں کوں پتہ لڳا ہے بادشاہ امام حسین علیہ السلام وطن پئے چھڑیندن۔ بھائی جی میݙی سیݨ اتھاں آئن جتھاں المولا کھڑا ہئی۔ غازی سلام، اماں میݙے لکھ سلام۔ تھوڑا آواز کھولو بھائی۔ المولا جی اماں، میں بڑا سݨائے بادشاہ وطن چھڑیندن۔ اماں تساں سچ سݨائے؟ بی بی آہدی ہے، نال کون کون پئے ویندے وے؟ غازی آہدا، اماں ہک میں نال ہاں۔ بی بی آہدی ہے، نویں ڳالھ نہیں، پرانی روایت ہے، جیڑھے پاسے سردار ونڄن، نوکراں تاں نال ونڄݨا ہی ہوندے۔ اماں علی اکبر نال۔ بی بی آہدی ہے، زندگی دراز ہووے، ساݙی حویلی دا ݙوجھا محمد ہے۔ امیر قاسم نال۔ بی بی آہدی ہے، ہمیشہ جیوے۔ ماں اوکھا پل۔ مسلم بھرا نال اے، محمد حنفیہ نال اے۔ بی بی آہدی، غازی میں نویں ڳالھ سݨی اے، ݙسا، عالیہ وی تیار اے؟ اللہ بھاویں تہاݙے ٻچڑے جیون۔ ہاں، ماں عالیہ بی بی تیار ہن۔ آہدی ہے، میݙو ݙیکھ، میں تیݙی کے لڳدی ہاں؟ اماں ماں۔ بی بی آہدی ہے، میݙا کوئی تیݙے تے حق؟ غازی آہدے، اماں حکم کرو۔ بی بی آہدی، اتھاں نہیں، شریفاں دے وعداں دے کوئی گواہ ہوندن۔ میݙے نال رسول دی قبر تئیں ڄل۔ پتر دا ہتھ نپ کے محمد مصطفیٰ دی مزار تے ماں گھن آئی۔ اماں منگو۔ بی بی آہدی ہے، ݙوہیں ہتھ رسول دی مزار تے رکھ۔ بابا جی، میں آہدا رہنداں، ایہو جیہاں ماواں ہوون، پتر عباس ہوندن۔ غازی نے ݙوہیں ہتھ رسول دی مزار تے رکھن۔ اماں منگو۔ بی بی آہدی ہے، ٻیا کجھ نہ منگدی، تیݙی آس تے نانکے وطن توں پیا ٹردئی پتر نبی دا، پرامن ماحول دیاں پلیاں کوں ہے آسرا تیں پرامن ماحول دیاں پلیاں کوں ہے آسرا تیں بی بی آہدی اے پہلا سفر معصومہ دا، فرمان ای ماء اجڑی دا۔ تیݙی زندگی وچ محفوظ رہے پردہ خاتون دی اے۔ بابا جی سرکار عباس نے ݙوہیں ہتھ رسول دی مزار توں چائن، ماء دے قدمیں تے رکھے تے درداں دی ماری، جیڑھے جیندے ہوسن تیکوں آݨ ݙسیسن۔ تے عباس دے کول حالات تہاکوں عون دی امڑی آݨ ݙسیسی، جݙاں آسی قائد۔ بسم اللہ۔ میں اوکھا لہݨا اے گھوڑے توں بن بازو ماݨا۔ دریا تے میݙی زندگی کوں پئے یاد رکھیسن۔ وچ قبر دے کول سادہ۔ بسم اللہ۔ چلو ہک ویݨ میں ٻیا کراں۔ بی بی آہدی ہے، تیݙی زندگی وچ میݙا چن ٻچڑا، تیݙی قید تھیوے شہزادی۔ ودا ہر کوئی آکھسی اے رل ڳئی ہے تے عباس دی مرشد۔ بی بی آہدی ہے، جے بھیݨ چا پاوے ہتھ وچ رسیاں، نئیں رہندی عزت بھرا دی۔ تیکوں لوگ عراق دے مہݨے ݙیسن، ایندی ماں نہیں سید۔ ٻہوں سوہݨے آنسو آ ڳئے۔ کوفہ دی وسدی مومنہ بی بی، بابا جی، اے راویہ ہے، روایت کردی ہے۔ ہک قصہ میں چھوڑ ݙیواں، مختصر جملہ پڑھاں، بھائی جان آ ڳئے۔ اے آہدی ہے، تقدیر میکوں مدینے اوں ݙینہہ گھن آئی ہے، جیڑھے ݙینہہ مدینے دے سردار ٹرے ویندے ہن۔ آہدی ہے، میں بی بی دے گھر آئی ہاں، دیگر ڈھل ڳئی ہئی۔ مین دروازے دے نال قطار اچ اٹھ ٻیٹھن۔ صرف اٹھ نہیں، اے آہدی ہے، اٹھاں تے کچاوے ہن، کچاواں تے پردے ہن، محمل بݨے ہوئے ہن۔ اے آہدی ہے، میں اپݨے آپ کوں آکھاں، اے تاں ٻاہر ویندیاں نہیں، اللہ ڄاݨے محمل کیندے واسطے ہن۔ بابا جی، آہدی اچانک میں ݙٹھا، ہک کرسی ہے، جیندے تے ہک بادشاہ جلوہ فگن ہے، جیندا لباس سرخ ہے، جیندے چہرے تے نور توں مدینہ منور پیا تھیندے۔ میں پچھا ہک بی بی کول، کون ہے؟ اوں آکھیا، بادشاہ حسین۔ آہدی ہے، میں اٹھی ہاں، میں جھکی تھئی ہاں، شہنشاہ دی قدم بوسی کراں۔ کوفہ دی وسدی آہدی ہے، کوئی ایݙا شریف ہئی نہ پیو اکبر دا۔ ایویں سڄا ہتھ میݙی چادر تے رکھ کے آہدے، میݙی دھی توں ساݙی مہمان ہیں۔ نانے دے شہر اچ اساں تھوڑی جہیں دیر دے مہمان۔ بسم اللہ کراں۔ آہدی ہے، کوئی ایݙا رعب ہئی بادشاہ دے لہجے اچ، میں اڳوں ڳل نہ کر سڳی۔ جیڑھے حاضریاں پکیندے ہو، غازی دیاں علم لیندے ہو۔ اے آہدی، میں ونڄ کے ٻیٹھی ہاں، میں ݙٹھا ہک جوان ہے، جیندے سڄے ہتھ اچ بے نیام تلوار ہے، جیندیاں اکھیں ایݙیاں سوہݨیاں میں زندگی اچ نہیں ݙٹھیاں۔ جیں ویلے دھرتی تے ٹردا ہے، زمین اوندے رعب توں کمبدی ہے۔ میں ہک ضعیف بی بی کول پچھا، اے کون ہے؟ اوں آکھیا، ایں ویڑھے دا ماݨ ہے، ایندا ناں غازی عباس ہے۔ بابا جی خوش نصیب ہئی۔ آہدی ہے، میں رڄ کے زیارت کیتی المال دی۔ وت میں ݙٹھا ہے بادشاہ دے رلے ہک شہزادہ ٹردا ہے، جیندے چہرے تے نقاب، ہتھ ایݙے سوہݨے میں زندگی چ نہیں ݙٹھے، جیندے جسم دی خوشبو پورے مدینے کوں معطر پئی کریندی ہے۔ میں ٻڈھڑی کول پچھے، اماں اے کون ہے؟ اوں آکھیا، ایہو تاں علی اکبر ہے۔ آہدی ہے، میں جھولی چا کے اللہ توں دعا منگی ہے، کہیں ویلے چہرے توں نقاب لہاوے ہا، میں ایندا چہرہ ݙیکھاں ہا۔ تہاݙے ٻچڑے جیون، تساں وسدے آباد ہووو۔ آہدی، اچانک میں ݙٹھا ہک نحیف بی بی ہے، بالکل ضعیف، جیندے سڄے ہتھ دی چھوٹی انگل نال ہک شہزادہ ہے، 12، 13 سال جیندی عمر ہے۔ اے جیندے رخسار ٻہوں سوہݨے، جیندے رخ انور تے اڄاں سبزیاں نمودار نہیں تھئیاں۔ 15 قدماں تے ہئی، بھانویں جو حسین ہئی، کرسی چھٹ ڳئی ہس۔ اماں بھرڄائی بسم اللہ، بتول دا پتر لکھ دفعہ بسم اللہ۔ اماں بھرڄائی کیویں آوݨ تھیے؟ امیر قاسم ونڄ ݙسائے جو چاچا وطن پیا چھڑیندے۔ سید آہدے، اماں بھرڄائی چھڑیندا نہ پیا، چھڑویندے پئن۔ ہیں پتر رسول دا، غازی بھرا دے جیندیں کیندی جرات ہے جیڑھا شہنشاہ توں وطن چھڑاوے؟ فرمیندن، اماں بھرڄائی جنہاں غازی دے ݙیہدیں حسن دے جنازے اچ تیر نہیں مارے، اوہے لوگ ساݙے توں وطن پئے۔ قاسم ݙسائے، چاچے آکھے، تساں نال ہی نہیں ڄلݨا۔ اے سچ ہے؟ سید آہدے، سچ ہے۔ بی بی آہدی ہے، میں ایندی وجہ پچھ سڳدی ہاں؟ سید آہدے، ایندی وجہ تہاݙی نحیفی ہے، تہاݙا ضعیف ہووݨا۔ ٹھڈا ساہ بھر کے آہدی، اکبر دی ماء ہی تاں ٻڈھڑی ہے۔ برقع ہی پاتی کھڑی ہئی، جندرا ہی ݙتی کھڑی ہئی۔ بادشاہ حسین، اگر محمل اجھا نہیں تھیندی، اجازت ݙے چا، میں پتر دا ہتھ نپ کے، برقع پا کے، تیݙی بھیݨ دے محمل دے نال نال ٹردی آساں۔ فرمیندن، اماں بھرڄائی، تہاݙے قاسم دی جاہ حسین دی اکھ اچ موجود ہے۔ ونڄو تساں تیاری کرو۔ کوفہ دی وستی آہدی ہے، تیاری تھیوݨ لڳ ڳئی۔ اے بیبیاں جندرے ݙیوݨ لڳ ڳئین۔ ہک بی بی ہے، 6، 7 سال جیندی عمر ہے۔ او مین دروازے دے سامݨے ونڄ ٻیٹھی ہے۔ بیبیاں ویندین، اوندے ہتھ تے چابی رکھدین۔ بظاہر تاں چھوٹی ہئی، حوصلے دی بتول ہئی۔ ہک ہک دے پاسے ݙیکھ کے آہدی ہئی، تساں خیر نال ولو، میݙی نبھ ویسی۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں حسین دے عزاداراں کوں۔ آہدی اے ساریاں بیبیاں محملاں تے سوار، کہیں کوں کریندا پئے بھرا، کہیں کوں ٻچڑا۔ اچانک میں ݙٹھا ہک دروازہ کھلے، چٹے سر آلی بی بی ٻہہ رہی ہے۔ اوندے پچھوں ہک بی بی I, جیندے پاسے نال ݙو بیبیاں ہن، جنہاں دے شانہ تے اوں بی بی ہتھ رکھا ہویا ہئی۔ جیں ویلے ٹردی آئی، اوندے ہک ہک قدم تے حسین حسبی اللہ دی تسبیح پڑھدا ہئی۔ جیں ویلے ٹردی آئی بابا جی، کوفے دی وستی آہدی ہے، لڳدا ایویں ہئی، ایکوں ٹرݨ دا ݙا نہیں آندا۔ تہاݙے ٻچڑے جیون، تساں وسدے آباد۔ چھوٹی بی بی کول ڳئی ہے، اوکوں چا کے جھولی اچ ٻلہائس۔ آہدی ہے، میں نیڑے ونڄ کھڑی ہاں، او آہدی کھڑی ہئی، ناراض کہیں تے نہ ہاں۔ علی اکبر تے میکوں گلہ ہیوی۔ بیوی آکھے، میݙی دھی کیڑھا گلہ؟ آہدی ہے، تریجھا ݙینہہ ہے میݙے نال الیندا نہیں۔ جتھاں کھڑا ہووے میں ونڄاں، سڄوں ونڄاں تاں کھٻے ٹر پوندے، کھٻوں ونڄاں سڄے ٹر پوندے۔ اکبر کوں آکھ، ہک دفعہ میکوں ݙاڑھی تے چمݨ ݙیوے۔ شالا جوانی رڄ ماݨے۔ میں ہور جلدی کراں۔ کوفہ دی وستی آہدی اے، جئیں لیو بیوی پاسے محملاں دے ٹری اے، شہنشاہ توں کرسی چھٹ ڳئی۔ بابا جی، صرف کرسی نہیں چھٹی، اے کوفہ دی وستی آہدی اے، بھاویں جیݙا صابر ہئی، حسین کچاوے دا آسرا گھدا۔ صدقے تھیواں، سامݨے آئی، محمل اچ ٻہہ ڳئے۔ غازی اٹھ اٹھا، میݙی بھیݨ تھک پئی۔ ٹھڈا ساہ بھر کے آہدے، اڄاں اصغر دی ماں نہیں آئی۔ حسین آہدے، توں میݙی بھیݨ دے محمل کول کھڑ، میں ونڄ کے اصغر دی ماں کوں گھن آواں۔ بادشاہ آون، 18 ݙینہاں دا ہے اصغر، ماں چئی کھڑی اے، منہ چم کے آہدی کھڑی، اپݨے دور دا توں ہی علی ایں۔ سامݨے ٻیٹھی ہے تیݙے کھݙاوݨ والی بھیݨ۔ اگر ٻئے پاسوں دروازہ بݨا ݙے، نہیں تاں ماں مر ویسی ہے۔ بادشاہ سمجھݨے اصغر دی ماں، توں طرفین اچوں امیر ہیں، میں غریب ہاں۔ تیݙے پیکے امیر، تیݙے ساورے امیر، توں امیر کائنات دی نونہہ۔ میں ہاں غریب، میݙے نال ونڄݨا پسند ناوی۔ پہلے ݙسیا، میں تیکوں پیکے وطن پہنچاواں ہا۔ کوفے دی وستی آہدی ہے، بھاویں جو جیݙا پیارا پتر اس مٹی تے سمائس۔ ہتھ ٻنھ کے آہدی ہے، طعنے جو پیا ݙیندا ہیں، میں بتول دیاں دھیاں توں چنڳی آں؟ سید آہدے، آئی جو نہیں۔ ہتھ ٻنھ کے آہدی ہے، ݙسا سامݨے ٻیٹھی کون ہے؟ غریب آہدے، میݙی دھی ہے۔ آہدی ہے، تہاݙی دھی ہے، میݙی کجھ نہیں لڳدی۔ آہدی او کجھ آکھے، میݙی سکی ماں ہوندی، میکوں کلھا چھوڑ کے نہ ونڄیا۔ شالا تہاݙے ٻچڑے جیون، تساں وسدے آباد ہووو۔ بادشاہ فرمایا، جندرا ݙے، چابی میکوں ݙے، میں وینداں دھی نال کریساں ڳلاں، دھی روسی میں روساں۔ جیڑھا رووے اوندیاں اکھاں چ ہوندا ہے پاݨی، جیندیاں اکھاں چ پاݨی ہووے اوکوں ݙسدا تھوڑا ہے۔ توں میݙی کنڈ دا اولا کر ونڄے۔ تساں وسدے آباد ہووو، تہاݙے ٻچڑے جیون۔ بادشاہ حکم ݙیو تاں میں جندرا ݙیندی آں، ورنہ جݙاں میݙی ݙولی آئی ہئی، اڄ آلے ݙینہہ واسطے میں لہایا نہ۔ بابا جی آہدے ایویں ہن، امام حسین علیہ السلام اپݨے ہتھ نال ݙتا جندرا، چابی چا کے اڳوں ٹرن، پچھوں اصغر کوں چا کے ماں ٹری، جیڑھی سامݨے ٻیٹھی ہئی، عام ٻچی تاں نہی۔ بادشاہ حسین دی دھی ہئی، بابے کوں آندا ݙٹھس، تلیاں ٹیک کے اٹھی۔ ٻہوں سوہݨے رو پئے ہو۔ اے ݙو چار لفظ میں تہاکوں سݨا ݙیواں۔ سید ہکل مار کے آہدے، بیمار دھی، توں چپ کر ڳئیں۔ تلیاں ٹیک کے اٹھی اے، نکے نکے ہتھ متھے تے رکھ کے آہدی اے، جی علی اکبر دا بابا۔ رنا کر۔ حسین ݙوجھی ہکل ماری، بیمار دھی، آہدی اے، جی علی اصغر دا بابا، جی سجاد دا بابا، جی وے غازی دا بھرا۔ اے میݙی دھی، میں ہر کہیں دا لڳداں، میں تیݙا کجھ نہ لڳدا۔ آہدی اے، ناراض نہ تھیویں، پیاریاں اوہے ہن جیڑھیاں محملاں چ ڳئیاں ٻیٹھین۔ وے بابا، میں تیݙی پیاری دھی ہوواں، میکوں نال گھن ونڄیا، نالے میں بیمار ہاں۔ میں بسم اللہ کراں۔ میݙی دھی، جی بابا، کے گھدی ٻیٹھی؟ بابا، اڄڑے گھراں دیاں چابیاں۔ بابا، انہاں کول پچھݨ والا کوئی نہیں، چابیاں انہاں کوں ݙیویندیاں ہن جنہاں جندرے کھولݨے ہون۔ آہدیاں، بابا، انصاف نال ݙسا، جیندا اکبر ٹرا ویندا ہے، میں کوئی جندرے لہاوݨے۔ سید آہدے، میݙی دھی، ہک چابی بابا ݙیندے ای تلیاں ٹیک کے اٹھی اے۔ ہتھ ودھا کے آہدی اے، ݙیو، اسے دی تانگھ ہئی۔ دھیاں آلے پیو چابی ودھائی، دھی ہتھ ودھائن۔ جھکدی جھکدی چابی تے جھکی، آہدی اے، چابی آئی ہے، ایندی مالک کن ڳئی ہے؟ حسین آہدے، میݙی کنڈ دا اولا کر کے لنگھی ویندی ہئی، ایویں آئی جیویں جھک دے پاسے پاݨی آوے۔ ہکل مار کے آہدی اے، توں نہ مل، میکوں اصغر ملائی ونڄ۔ آہدی اے، توں نہ مل، میکوں بھرا دا منہ چمݨ ݙے۔ میں بسم اللہ کراں۔ شبیر ہکل ماری، اصغر دی ماں۔ جی بادشاہ، میݙی دھی کوں مل۔ دھیاں آلے میݙو لیکھسو، ماواں دھیاں ملیاں۔ دھی دے ڳل ٻاہیں پا کے آہدے، میݙے تے ناراض نہ تھیویں، تیݙے بابے دا حکم ہی۔ آہدی، اماں کہیں تے ناراض نہ، میݙی قسمت ایویں آئی۔ میں لکھ دفعہ صدقے تھیواں، اماں۔ جی آکھی اماں۔ اماں اڄ 18واں ݙینہہ ہے۔ اماں تہاکوں اللہ اصغر ݙتا ہے، سارا ݙینہہ چائی تاں میں رہندی ہاں۔ اماں رڳی اجازت ݙیویں، میں بھرا نال ݙو ڳلاں کریندی ہاں۔ آہدی اے، بسم اللہ میݙی دھی۔ کر ٻاہیں ودھا کے آہدی، اصغر، میں تیݙے کھݙاوݨ آلی بھیݨ ہاں۔ شالا تہاݙے ٻچڑے دی۔ بابا جی اللہ گواہ ہے، بھاویں 18 ݙینہاں دا ہئی، حسین دا پتر ہا۔ علی اصغر بھیݨ دو جھکئے، میݙو ݙکھائے، میں تیݙے مزاج آوݨ دا ہاں نال لائی کھڑی ہے۔ منہ چم کے آہدی، انہاں کوں ونڄݨ ݙے، توں میݙے کول رہ پو، نانے دے روضے نیساں، نانے دا چراغ تیݙے ہتھوں جڳویساں، ݙاݙی دی قبر تے گھن ویساں۔ میں بسم اللہ کراں۔ اصغر ݙاݙی دی قبر تے روزانہ نیساں، چاچے حسن دی مزار دے بوسے ݙیویساں۔ آہدی اے، پینگھے سمیساں، تیکوں لوریاں سݨیساں۔ علی اصغر تیݙی آس تے زندگی دے ݙینہہ گزریساں۔ آہدی اے، کݙاں تاں جوانی چڑھسیں، جݙاں توں جوانی چڑھسیں، میں تیݙی شادی کریساں، تیکوں مہندی لیساں، ڳانا ٻدھیساں، سہرا پویساں۔ آہدی اے، تیݙا پلو بݨیساں، اللہ ڄاݨے اکبر دا پلو کیندے نصیب تھیوݨا ہے۔ میں بسم اللہ کراں بابا۔ سید آہدے، اصغر دی ماں۔ جی بادشاہ۔ اصغر گھن، میݙیاں بھیݨیں تھک پئین۔ میݙی دھی میکوں اصغر ݙے۔ آہدی اے، ونڄ اماں میں سݙے۔ میݙو آئے، تساں سݙو، آسی تاں ݙیساں، ورنہ کوئی نہ ݙیساں۔ بزرگ ٻیٹھے ہو، ماں ہتھ ودھائن، بھاویں 18 ݙینہاں دا، بھیݨ دے ڳل ٻاہیں پائیاں نے۔ بی بی آہدی اے، بادشاہ تساں ڄاݨو، تہاݙی دھی ڄاݨے، تہاݙا اصغر ڄاݨے۔ آہدے ایویں حسین جھکا تھئے، اصغر نال کوئی ڳل کیتی نے۔ نکیاں نکیاں ٻاہیں متھے تے رکھے نس ݙوہیں ہتھ۔ سید آہدے، رنڈی نہ تھیویں، میݙا بابا غریب ہے۔ سید آہدے، ناراض نہ تھیویں، میݙا بابا مسافر ہے۔ بی بی آہدی اے، بابا کیڑھی ڳل آکھی وے؟ سید آہدے میں تیݙے بھرا کوں آکھے نہیں جو ڄلدا، میݙی بے گناہی دی گواہی کون ݙیسی؟ اگر توں تھک نہیں پیا؟ سید آہدے دھی راضی ہے۔ آہدی اے وے بابا اللہ راضی ہووی۔ دھیاں آلے اتھاں آئی جتھاں غازی دی اماں ٻیٹھی ہئی۔ جھولی چ ٻہہ ڳئی، ڳل ٻاہیں پا کے آہدی اے ݙاݙی اٹھی مسافراں کوں ٹردا ݙیکھوں۔ غازی دی اماں آہدی اے دعا منگ شالا خیر نال ولن۔ ݙاݙی میݙے نال وݙے در تئیں ڄل۔ کیوں ویندیں؟ آہدی اے سڄݨاں دے گلے ہوندن۔ غازی دی اماں آہدی اے میں ڄلدی آں، پر میݙی ہک منے، توں روویں نہیں۔ آہدی اے ݙاݙی یعقوب دا ہک یوسف نکڑا، رو رو اکھاں سفید تھی ڳئیاں۔ وݨ ݙاݙی میݙے 18 پئے ویندن، میں روویں نہیں۔ غازی دی ماں آہدی اے توں مدینے روسیں، پیو سارا راہ روسی آ۔ آہدی اے ݙاݙی وعدہ کوئی نہیں، وعدہ کوئی نہیں، کوشش کریساں جو نہ روواں۔ بابا جی ݙاݙی کوں نال لا کے وݙے در تے سب توں پہلے بادشاہ امام حسین دی سواری گزری۔ غازی دی ماں تلیاں ٹیک کے اٹھی اے، بیمار بابا ویندا پئی۔ متھے تے ہتھ رکھ کے آہدی اے جتھاں پیر ہوویس اتھائیں خیر ہووے۔ ݙوجھے نمبر تے غازی دی سواری، غازی دی ماں ہݙ کر کے آہدی اے چاچا پیا ویندئی؟ آہدی اے تیݙا پتر اے، میݙا کجھ نہیں لڳدا۔ میݙا چاچا ہویا، میݙا ناں لکھیا، میکوں بابا نال گھن ونڄیا۔ تیسرے نمبر تے امیر قاسم دی سواری۔ چاچے دا لال پیا ویندئی؟ آہدی اکبر نہ آوے شادی تے گھنݨ، توں آویں۔ چوتھے نمبر تے عون محمد دے گھوڑے، پھپھی دے لال پئے ویندے نی؟ آہدی اے کئیں منزل تے خط لکھائے۔ جیڑھے لفظاں واسطے بابا جی میں محنت کیتی ہے، علی اکبر ڄاݨ کے آخر تے گھوڑا گزارے۔ غازی دی اماں تلیاں ٹیک کے اٹھی، آہدی اے بیمار، ہݨ تاں ونڈے دا بھرا ہی ٹرا ویندئی۔ گلن خیر آلے تلیاں ٹیک کے اٹھی اے، اکبر نال نہیں ٻولی اے۔ ݙاݙی دے پاسے ݙیکھ کے آہدی اے ݙاݙی، سوہݨے جوان کوں آکھ ہک سیدزادی اے، اللہ راہ سیݨے بیمار اے، یتیم اے، تیکوں سݙیندی۔ میں لکھ دفعہ بابا وقت۔ آہدی اے ݙاݙی، سوہݨے جوان کوں آکھ ہک سیدزادی اے، بیمار اے، اللہ راہ سیݨے یتیم اے، تیکوں سݙیندی اے۔ جیڑھے جوان اکبر گھوڑے دی زین چھوڑی اے، اکبر بھیݨ دے ڳل ٻاہیں پائی اے۔ بھیݨ بھرا مٹی تے ڈھݨے نی، غازی مہاراں روکیاں۔ شبیر آہدے رک کیوں ڳئے؟ آہدے تیاری رہ ڳئی اے، اکبر وی مر ڳئے، بیمار وی مر ڳئی اے۔ بی بی آہدی غازی اٹھ ٻلھا، میݙا ٻچڑا مر۔ اٹھی آؤ بھائی۔ سوہݨے رنے ہو، ڈیوٹی تمام۔ 56.5 سال دا بابا جی ٻڈھڑا پیو اے، 6، 7 سالاں دی دھی اے۔ پیو ٹردا اے، دامن نپ کے آہدی اے، تساں ویندے پئے وے تے میں بیمار۔ بادشاہ صبر دی تلقین فرمائی اے، سݨ گھنسو بابا۔ سید آہدے ہوویں رب دے حوالے، دھی دکھیا جھٹ صبر دے۔ میݙا ٻچڑا تاں کوں ولا چھوڑے۔ پیو دے ڳل ٻاہیں پا کے آہدی اے، بابا، اکبر 7 محرم دا وعدہ کیتے، تقدیر مہلت ݙتی، تیکوں شادی تے گھن ویساں۔ سید آہدے ستویں کوں نہ آوی، اٹھویں کوں ݙیکھیں، اٹھویں کوں نہ آوی، نویں کوں ݙیکھیں، نویں کوں نہ آوی، نویں دے ڈھلدے ݙوپہراں تائیں ݙیکھیں۔ بابا، ݙوپہراں توں بعد سید